منهنجو نالو حاڪم علي آهي، مان جڪما واهه جو آهيان. مان کوسو آهيان. هتي آيو هيم گهمڻ مائٽن وٽ، مان اچي لٿم هوٽل تي، ويٺو چانهه پيان پيو، چانهه پيتم مان چيو هاڻي صبح ٽيم مان رشڪي وارا گهڻا وڙدا سج نڪري ويندم مائٽن ڄامشوري ۾ مائٽن پوء اتي آيا پوليس وارا کنيو کڻي آيا منشيات ڪڍي ڏئي ڇڏيو. ڪهڙو ڪيس هيو؟ منشيات. منشيات؟ جي. ڏوهه لڳي ويو اٿئي؟ ها. گهڻن سالن جو؟ اڃا سزا ناهي لڳو ڪچو آهيان. هتي ڀلا مٽ مائٽن مالڪي ڪئي اٿئي؟ ها مائٽ پوء جڏهن مائٽن کي خبر پيو پوء مائٽ آيا ڀاڻيجا آيا ڀائر آيا. ڪير گهڻو ٽائيم ٿيو اٿئي تو؟ ٽيون مهينو آهي. جي. اڇا ٻاهر جي ڀلا هاڻي توکي ياد واد اچي ٿي يا ڇا؟ ياد ته ڪيئن نه ايندي ياد ته ايندا دادا. جي. گهڻي ڪنهن جي ياد ايندي؟ پٽ آ اما ڪراڙي آ. عيد اچي پئي عيد ۾ ته ماڻهو گهرن ۾ هوندا آهن توهان جيل ۾ پيا آهيو ڪيئن ٿو هلي؟ اسان جو نصيب اهو گذارڻو آ ڇا ڪجي ها الله ڪر ڪندو.